نال کنڈے آندے، نال کنڈے آندے، پریاں نے راہواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ نال کنڈے آندے، پریاں نے راہواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ سچ آکھدیاں، سچ آکھدیاں بھیناں تے ماواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ جی ماڑے دوستو، امید کرنا سو سارے ٹھیک ٹھاک سو، خوش باش سو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ سو۔ دوستو، اج اساں موجود ہاں پارلے کنڈور وچ، تے جا بالکل ہی بازار نے مشرق سائیڈ واقع ہے۔ تے اج اس نی اساں ویڈیو بناساں جس وچ ڈھوکاں ہوسن گوڑا، فیض عالم ڈھوک اور ڈھوک سرداراں اور ڈھوک چودھریاں۔ تے اے جڑا کنڈور ہے، اے بازار سوں اس سائیڈ ہے، مشرق آلی سائیڈ۔ تے اساں اسی تساں چیک کراساں، بازار نا وی چیک کراساں، اس تو بعد سکول کنڈور نا او چیک کراساں، جس وچ گرلز اور بوائز دونوں ہی اچھنے۔ اس تو بعد اساں اسی، کیونکہ ایک ویڈیو اسی اساں کور نہ ساں کری سکنے، تے اساں اسی جڑا نا پارٹاں وچ ویڈیو بناساں، نیکسٹ ٹائم انشاءاللہ اسی کور کرساں پورے کنڈور کی، جب بھی موقع ملیا۔ تے اج اساں جا کور کیتا، او ایہا سی رارلا کنڈور، جسی پارلا کنڈور آخنے۔ تے اساں کیونکہ ادھر رال کھڑتے ہیں، اس وجہ سے اساں اسی آخی رہے ہیں رارلا کنڈور۔ تے اساں اسی جڑا ایک لاسٹ اساں جا ویو دتا اسی، تقریباً اساں پورے کنڈور نا وی دتا ہے، آسماناں لائی دا ڈرون۔ کیونکہ اسی جڑا گھر دسنے پے بالکل چھوٹے چھوٹے نظر آئی رہے کہ اسی جڑا اوور آل جا ویو نظر اچھنا ہے، او کس طرح نا نظر اچھنا ہے۔ تے اس ویلے اساں جڑے موجود ہاں، اساں ایک پہاڑی پر موجود ہاں، جڑا اسی اساں آکھی سکنے آں ویو پوائنٹ۔ اتھوں اساں اگر تکاں پارلی سائیڈ، مغرب والی سائیڈ، اساں تقریباً پورا کنڈور نظر ہی اچھنا۔ اتھوں جتھا تک جڑی ہے نا برابر لیول پر جگہ، او اساں تقریباً پوری نظر آئی رہی ہے۔ اس تو اگر مندری جگہ ہے، او اساں نظر نہیں، کیونکہ او اکھاں سوں اوجھل ہے۔ تے جلو تساں چیک کرو ڈرون فوٹیج، یقیناً تساں کی اے پسند آسی ہے۔ تب تک دیو اجازت، خدا حافظ۔ چپ رہندے ہر ویلے اتھے کوٹھیاں دے بوئے۔ چپ رہندے ہر ویلے اتھے کوٹھیاں دے بوئے۔ انہاں اے سیاں توں ٹھنڈی میرے ملخ دی لو اے۔ او ساڈی دھپاں کولوں، ساڈی دھپاں کولوں تتیاں اے چھاواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ اتھے آپے اتے اپنی وی مرضی نہ چلے۔ اتھے آپے اتے اپنی وی مرضی نہ چلے۔ بندہ بہوے وی اشارے تے اشارے اتے کھلے۔ اوئے اتھے گری وی نے، اوئے اتھے گری وی نے ساڈیاں ساواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ کتھے سریاں دے ڈوگے، کتھے تھل ریتاں والے۔ کتھے سریاں دے ڈوگے، کتھے تھل ریتاں والے۔ کتھے چڑاں تے چناراں، کتھے ڈھاکے کالے کالے۔ او یاد آویں پیا، او یاد آویں پیا میریا گراواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ کدوں گیا اے سیالا، کدوں آئیاں نے بہاراں۔ جلو ماڑے نال، او میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے تے جلو ماڑے نال، او میکی بڑے سوہنے لگے او۔ اکھاں بلیاں، اکھاں بلیاں تے لمے لمے وال، او میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے، او مارو جندرے تے جلو ماڑے نال، او میکی بڑے سوہنے لگے او، او بڑے سوہنے لگے او۔ میرپورے نا وے ٹائم ہووے، دلے دے سناساں دکھڑے جے تساں کول ٹائم ہووے۔ گجر خان چ وسنے او، جان کڈ لینے او، جدوں نما نما ہسنے او۔ گورے گورے مکھڑے تے کالا کالا تل وے، تائیوں ساڈا تیرے اتے آئی گیا دل۔ لک پتلا، لک پتلا تے موراں جئی چال، اوئے میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے، مارو جندرے تے جلو ماڑے نال، میکی بڑے سوہنے لگے او، او بڑے سوہنے لگے او۔ ڈڈیال نوں راہ جاندے، جنہاں نوں پیار ہووے، او تے لندن وی آ جاندے۔ چکسواری دیاں کیا باتاں، جدوں کوئی چنگا لگ جائے، دل پچھدا نہیں ذاتاں۔ اک پردیسی اتے جال سٹ لیا اے، تساں نے تے اساں نا بھائی دل لٹ لیا اے۔ ہاسا ہسنے او، ہاسا ہسنے او، سوہنیو کمال، اوئے میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے، مارو جندرے تے جلو ماڑے نال، اوئے میکی بڑے سوہنے لگے او، او بڑے سوہنے لگے او۔ اوکھا راہ نی چڑھوئی جاندا، جدوں دا میں تینوں تکیا، خورے دل نوں کی ہوئی جاندا۔ کس گومے دیاں نہراں نے، آجو انگلینڈ جلیے، نئیں تاں کھو لینے غیراں نے۔ تساں توں بغیر ماڑا دل نئیں جے لگدا، میکی کتے ہاسا نہ بڑا دینا جگ دا۔ ماڑی گل نوں، ماڑی گل نوں نہ دینا تسی ٹال، اوئے میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے، مارو جندرے تے جلو ماڑے نال، او میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے تے جلو ماڑے نال، او میکی بڑے سوہنے لگے او۔ اکھاں بلیاں، اکھاں بلیاں تے لمے لمے وال، او میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے، او مارو جندرے تے جلو ماڑے نال، او میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے تے جلو ماڑے نال، او میکی بڑے سوہنے لگے او، او بڑے سوہنے لگے او۔ خصوصی گیت ہے کہ اک یار نالوں یار جدوں جدا ہونا، ویزا لگ جانا تے ٹکٹ اوکے ہو جانی۔ تے فیر بڑیاں پردرد کچھ گلاں ہونیاں، کئیاں نے یار جدا ہونے آلے ہوسن، ویزے لگ گئے ہوسن تے ٹکٹاں ہو گئیاں ہوسن۔ او وے ماہیا وے۔ بھائیا جاوید جی، خصوصی انہاں دی نذر۔ بھائیا جاوید صاحب جی۔ آ سجنا وے، پردیس نہ جاویں۔ میں ککھاں وانگر رل جاواں گی۔ اے ماڑے خیال ہے میل تے فیمیل نا مکالمہ ہونا پیا سی۔ پردیس نہ جاویں۔ اے ٹرینڈ ختم ہوئی گیا میل فیمیل والا، اے تساں سارے سمجھنے ہو۔ پردیس نہ جاویں ماہیا وے۔ میرے روندے نین نی ماں۔ ماڑے خیال ہے چھوٹا ہی کراں سے۔ ویزا لگیا، ٹکٹ ہو گئی اوکے۔ ویزا لگیا، ٹکٹ ہو گئی اوکے۔ یار پردیس چلیا، ویزا لگیا، ٹکٹ ہو گئی اوکے۔ نی یار پردیس چلیا، او یار پردیس چلیا، ویزا لگیا، ٹکٹ ہو گئی اوکے۔ نی یار پردیس چلیا، یار پردیس چلیا۔ پھر فوٹو تے، پھر فوٹو نو رواں میں کھلو کے۔ پھر فوٹو نو رواں میں کھلو کے۔ نی یار پردیس چلیا، یار پردیس چلیا۔ تے اگوں سجن سجن کی آخنا پیا، اے جدائی، اے جدائی نو دل تے نہ لاویں، اے جدائی نو دل تے نہ لاویں، نی فون تینوں روز کراں گا۔ اے جدائی نو دل تے نہ لاویں، نی فون تینوں روز کراں گا۔ ویزا لگیا، ویزا لگیا، ٹکٹ ہو گئی اوکے۔ نی یار پردیس چلیا، یار پردیس چلیا۔ مرضی دے نال کوئی نہیں جاندا، دانا پانی پردیس وکھاندا۔ مرضی دے نال کوئی نہیں آ جاندا، دانا پانی پردیس وکھاندا، دانا پانی پردیس وکھاندا۔ ویزا لگیا، ٹکٹ ہو گئی اوکے۔ نی یار پردیس چلیا، یار پردیس چلیا۔ دل نو چھوٹا نہ کر سجنا، لیکھاں دے نال کیویں لڑیے۔ دل نو چھوٹا نہ کر اڑیے، لیکھاں جنازہ کڈھ کے چلیا۔ پیار دی دولت چھڈ کے چلیا، میرا جنازہ کڈھ کے چلیا۔ میں تو رکدا نہیں، میں تو رکدا نہیں، کوئی نوں روکے۔ نی یار پردیس چلیا، نی یار پردیس چلیا۔ واہ راجا واہ۔ پیار کرن دی جاچ سکھا کے تو چلیا اے وچھوڑے پا کے۔ پیار کرن دی جاچ سکھا کے تو چلیا اے وچھوڑے پا کے۔ قسم چکا تو جیڑی میں تو جی نہیں سکدا تیرے باجوں۔ اے جدائی، اے جدائی تو دل تے نہ لاویں۔ نی فون تینوں روز کراں گا، نی فون تینوں روز کراں گا۔ ویزا لگیا، ویزا لگیا، ٹکٹ ہو گئی اوکے۔ نی یار پردیس چلیا۔